بس سڏ ڪيوس. هاڻي اسان سڏ ڪيون ٿا هڪڙي ڀوپال جي ٻيء خوشيء کي. اها ويٺي آ، ڌيري ڌيري مسڪائي پئي ٿي، چئي منهنجو نمبر ڪڏهن آڻيندين؟ مان چيو نمبر ايندو تنهنجو، تون ذرا ڌيرج رک، پهريان چريء خوشيء کي نپٽايون ۽ پوء هرش جي ڳالهه ڪيون، ڇو جو ڪري ان جو نالو ئي آ هرش، سمجهو ٿا نه خوشيء کي چئبو آ هرش ۽ تنهن جي ڪري ان جو نالو ئي آهي هرشا مولچنداڻي. تاڙين سان سواگت ڪندا. ٿورائتا آهيون ايترو سٺو پيار، سڪ ۽ مان سنمان توهان سڀنين جو. ته خوشيء جي ڳالهه ته ٿي رهي هئي ته ونود ڀاء. منهنجو ڌيان وڃي ڊرائي فروٽ ۾ تون پنهنجي ڪويتا پڙهه. ها مان اهو ئي ٿي ٻڌايانء نه. خوشي کپي ته ان جي لاء کل مستي هجڻي کپي ۽ کل مستي ڪٿي ٿيندي؟ کل مستي خوراڪ آ. کل مستي خوراڪ آ تندرستيء جي کاڻ. کل مستي خوراڪ آ تندرستيء جي کاڻ. ڪوين جي محفل هجي موج ڊبل تون ماڻ. موج ڊبل تون ماڻ. ته هن دوهي سان مان پنهنجي ڪويتا پاٺ جي شروعات ٿي ڪيان ٿي هاڻي ۽. ڀئي سڀني جي دل جا الڳ الڳ ارمان هوندا آهن منهنجي به دل ۾ الڳ الڳ ارمان آهن پر گهڻيئي ڳالهيون اهڙيون ٿينديون آهن نه ڪجهه چئي نه سگهندا آهيون اسان ڪيئن چئون ته ڪجهه اقرار ڪجهه اظهار اهڙا به هوندا آهن چئي نه سگهبا آهن ته مان به ڏاڍي خوش آهيان پر چوان ڪيئن ته دل سڪي ٿي تو لاء پر چوان ڪيئن دل سڪي ٿي تو لاء پر چوان ڪيئن. پيار اظهار توسان ڪيان ڪيئن. دل سڪي ٿي تو لاء پر چوان ڪيئن. پيار اظهار توسان ڪيان ڪيئن. عشق ٿيندو ته هڪ سان ئي آهي. صحيح ڳالهه آ نه ڪوڙي ڳالهه آ اري. نه تون پنهنجو اظهار ڪر باقي اسان ٻڌايون ٿا پوء توکي. عشق ٿيندو ته هڪ سان ئي آهي. دل ۾ تصوير ٻئي جي رکان ڪيئن. ڀائي خاصيت ڪا به مون ۾ نه آهي. تان ڀلي ڪيتريون به تاڙيون وڄايو واهه واهه ڪيو. خاصيت ڪا به مون ۾ نه آهي. شان ڪنهن ميڙ جو پڻ بڻان ڪيئن. شان ڪنهن ميڙ جو پڻ بڻان ڪيئن. ميڙ معنيٰ ڀيڙ مطلب. گيدرنگ. سچ لڪائي ڇل ڪپٽ وڌي پيو. سچ لڪائي ڪپٽ ڇل وڌي پيو. چپ رهي ڪوڙ سڀ مان سهان ڪيئن. ۽ ڪجهه ڳالهيون سکڻ سکائڻ جون هلن پيون ڪي ها ڪي ماڻهو سکي ويا آهن ۽ ڪي رستي تي آهن ته ڇند ماترا سکڻ باقي آهي. ڇند ماترا سکڻ باقي آهي. منچ تي چار بند مان پڙهان ڪيئن. منچ تي چار بند مان پڙهان ڪيئن. ۽ اڄ اديبن جي محفل لڳي آ. وڏا وڏا اديب اسان جي اڳيان ويٺا آهن. اسان چڱن ئي کي ٻڌوسين. اڄ اديبن جي محفل لڳي آ. ڪهڙي شيء مون کي وڻندي؟ چوان ڪيئن؟ سڀنين جي الڳ الڳ راء، سڀنين جي الڳ الڳ پسند آ. اڄ اديبن جي محفل لڳي آ، ڪهڙي شيء مون کي وڻندي؟ چوان ڪيئن؟ ۽ جڏهن پٽ وڏو ٿي ويندو آ، پيء جي ڪنڌ تائين پهچي ويندو آ ته پوء ڇا ٿيندو آ؟ پٽ برابر اچي ڪنڌ جي پهتو. پٽ برابر اچي ڪنڌ جي پهتو، ڪنهن به غلطيء تي هٿ مان کڻان ڪيئن، ڪنهن به غلطيء تي مان هٿ کڻان ڪيئن.